نقدمها على حسب الطلب، اليا قبلتها ذهب واليا تركتها ذهب. يا سليم جيران الحروب اصحاب واقرب نسب، واهل الوفا ما تقبل الميل على جيرانها. والثاني حنا بلشنا فالزعيم ابو شنب، لا شاف حاجة هين زار المشاكل والنشاب. يا ما عتبنا وانت من ما غدا العتب، واليوم نبغى نكرر الوزن على ميزانها. سلام رديه نقدمها على حسب الطلب، اليا قبلتها ذهب واليا تركتها ذهب. يا سليم جيران الحروب اصحاب واقرب نسب، واهل الوفا ما تقبل الميل على جيرانها. والثاني حنا بالشنب الزعيم ابو شنب، لا شاف حاجة هين ثار المشاكل والنشاب. يا ما عتبنا وانتظرنا غير ما فاد العتب، واليوم نبغى نقرر الوزن على ميزانها. يا مرحبا بمرحبا رد السلام اللي وجب، ترحيب التكريم والتكبير وسلوم العرب. يا حرب يا جيراننا فيه شيء لا أرى الساعة ما ضاقت إلا من زعل سكانها. يا جارنا الحربي تجنب عن مضارب العطب، اقرا صحايفك السياسية وصاحب من غضب. أبو شنب حفظ محله مع رفيعين الرتب، وقت المعاتب راح خلى الخيل في ميدانها. سلام ردية نقدمها على حسب الطلب، اليا قبلتها ذهب واليا تركتها ذهب. يا سليم جيران الحروب اصحاب واقرب نسب، واهل الوفا ما تقبل الميل على جيرانها. يا مرحبا بمرحبا السلام اللي وجب، ترحيب التكريم والتكبير وسلوم العرب. يا حرب يا جيراننا فيه شيء لا سبب، الله الساعة ما ضاقت إلا من زعل سكانها. والثاني حنا بالشنب الزعيم ابو شنب، لا شاف حاجة هين ثار المشاكل والنشاب. يا ما عتبنا وانتظرنا ما غدا العتب، واليوم نبغى نقرر الوزن على ميزانها. يا جارنا الحربي تجنب عن مضارب العطب، اقرا صحايفك السياسية وصاحب من غضب. ابو شنب حفظ محله مع رفيعين الرتب، وقت المعاتب راح خلى الخيل في ميدانها. حياكم الله حياكم الله، يا مرحبا، الله حيهم، حياكم الله. حياكم الله. حياكم الله.